السلام عليكم. لا تنسوا الاعجاب بالفيديو والاشتراك في القناة تشجيعا لنا لنستمر بنشر المزيد إن شاء الله. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بالنسبة للفيديو نشوفوا لا كوريكسيون دو لا سيري نيميرو 4 ديال بريمي سيمستر كور والكومبيستيون اي لي احتراقات دوزيام اني بيو الثاني اعدادي مسار دولي. Exercice 1. Cochez la case correspond à la bonne réponse. Oui, il y a vrai, ou non, il y a faux. La vapeur d'eau est un réactif dans la combustion du carbone. La combustion du carbone, le réactif, mais c'est la vapeur d'eau. Les réactifs qui sont le carbone et le dioxygène. La phrase est fausse. L'eau est un produit de la combustion du butane. La combustion du butane, il y a quand complète ou incomplète, دائما كاين l'eau. C'est un produit من النواتج, إذن vrai. Le réactif de la combustion du carbone est le dioxyde de carbone. إذن بالنسبة للرياكتيف هو المتفاعل اللي كاين متفاعل الكومبيستيون هو الكربون. لو ديوكسيجين هذا ماشي لو ديوكسيد دو كربون أي ثاني أكسيد الكربون ماشي رياكتيف ماشي متفاعل ماشي متفاعل ولكن سي ان برودوي. إذا لا فراز اي فوس نو. لو ديوكسيجين اي ان كومبيرون ثاني أكسيد الكربون هو المحرق. هنا الكومبيرون المحرق والكومبيستيبل مثلا الكومبيستيبل هو المحروق. دابا هذا كومبيرون. كومبيرون سي ان كي ايد على كومبيستيون الديوكسيجين. إذا وي سي فري. L'eau de chaud montre l'existence de dioxyde de carbone. إذا الماء الجير وهو يكشف لنا عن وجود ثنائي أكسيد الكربون. إذا فهو الجواب وهو وي فري. Au cours de la combustion incomplète se produit 4 corps différents. إذا من خلال الاحتراق الغير كامل ينتج 4 أجسام مختلفة. إذا فهو الجواب صحيح وي. Exercice 2. Relie entre les expressions par des flèches. Le combustible, le carburant, les réactifs, les produits par des phrases. بحال قلنا لي تعاريف. شنو هو الكومبستيبل؟ واش اد لا كومبستيون لي سيبي. إذا يسيبي إذا هو المحروق هو اللي تيسيبي لنا هذا الاحتراق. لو كومبيرون شنو لو كومبيرون؟ لو كومبيرون ديال الأكسجين هو الاد يساعد على الاحتراق. الاد à la combustion. Qu'est-ce que c'est le réactif? Les réactifs sont des corps qui réagissent. Une qui réagit, il disparaît pendant la réaction. إذا تختفي أثناء التفاعل الكيميائي. إذا المتفاعلات هي أجسام تختفي أثناء التفاعل الكيميائي. Les produits هما النواتج وهي ce produit il apparaît. إذا il apparaît pendant la réaction. هي تظهر أثناء التفاعل الكيميائي. Exercice 3. En observant les figures 1 et 2, complétez le tableau en utilisant mots au groupe de mots suivants: chauffante, incomplète, ouverte, éclairante, riche en oxygène, complète, pauvre en oxygène, jaune, bleu, fermé. إذا بالنسبة لنا عندنا دو فيغور. فيغور 1 فيغور 2. عندنا لا فيرول هي تتحكم لنا في l'air ولا الديوكسيجين. هذه اللي اسمها لا فيرول. هنا لا فيرول فيرمي هنا لا فيرول اوفير. لا فلام عندنا هنا جون هنا بلو. وعندنا الميلونج ديال الكومبيستيبل الكومبيرون واش الميلونج ديالهم كي تيكون واش تيكون سوفيزون ولا انسوفيزون ديال الديوكسيجين كمية الديوكسيجين كومبيستيون. كومبيستيون واش كومبليت ولا انكومبليت. إذا حنا نشوفو دابا لي فراز. عندنا لا فيرول عندنا هنا ها هي لا فيرول هنا في لا فيغور 1 تشوفوا لا فيغور هنا اوفير ولكن هنا فيرمي. إذا هنا نديرو فيرمي. وعندنا هنا فيغور 2 عندنا اوفير. لا فيرول هي الفوهتين. هنا الفوهتين ضابطة الهواء. لا فيرول هي ضابطة الهواء ولكن هنا الفوهة الفوهة مفتوحة هنا الفوهة مسدودة. إذا هذه تسمى تضبط لنا الهواء وهو ولكن الهواء وفيه ديوكسيجين. ديوكسيجين كي aide à la combustion. La flamme أي la couleur de la flamme. عندنا la couleur de la flamme هنا جون وهنا بلو. ولكن شنو لا ديفيرونس ديالها؟ هنا عندنا éclairante هي جون
وبالنسبة للبلو عندنا واحد لو مو وهو شوفونت، أي هنا شديدة الإضاءة وهنا شديدة الحرارة. إذا هنا نكتبو لنا جون إكليرونت، جون إكليرونت، هذه بالنسبة لجون. إكليرونت هي شديدة الإضاءة. بالنسبة لنا بلو، هذه بلو إذا هو شوفونت هي شديدة الحرارة. نمشيو للميلونج، الخليط ديال الكومبيستيون المحروق والمحرق كي تكون لا كونتيتي دوكسيجين. إذا هنا بالنسبة لينا حنا عندنا هنا كونتي بلو تكون لا كونتيتي دوكسيجين سوفيزون، إذا ريش أون أوكسيجين. هنا بوفغ إذا انسوفيزون. إذا حنا نديرو هنا ريش بوفغ أون أوكسيجين بالنسبة للفيغور 1، وهنا بالنسبة للفيغور 2 نديرو ريش أون أوكسيجين. إذا هنا كاين قلة الديوكسيجين، وهنا هنا ريش أون ديوكسيجين. كومبيستيون شنو هو لو تيب دو كومبيستيون؟ واش ان كومبليت كومبليت. اذا هنا بالنسبه لينا حنا ملي تيكون بوغ اون ديوكسيجين اذا انسوفيزون اذا قله الديوكسيجين اذا كاين ان كومبليت. بالنسبه لا فيغور 2 عندنا ريش اون ديوكسيجين اذا كاين لو ديوكسيجين اي سوفيزون اذا كثر ديال الديوكسيجين اذا عندنا هنا كومبليت. هذا هو لا ديفيرونس انتر ان كومبليت او كومبليت. Exercice 4. Découvrez les 5 gaz en basant sur les épreuves suivantes. Il y a les gaz, il y a 5 gaz, et il y a la preuve d'elle. Il y a le nom d'elle, le gaz. Maintenant, gaz, premièrement, gaz trouble de champ, il y a le gaz lié à l'gir, ou le gaz de dioxyde de carbone. Deuxièmement, gaz aide à la combustion. On a déjà fait la combustion, on va voir le dioxygène. Troisièmement, gaz liquéfié sur la paroi d'un récipient froid. Le gaz, la gaz liquéfié, le gaz qui est liquide sur les parois. Le liquide, l'eau, le gaz qui est le vapeur d'eau. Dans la vapeur d'eau, c'est liquéfaction, la condensation sur les parois. C'est tout la condensation et le بالنسبة للباروا فهو باش يعطينا l'eau. Un gaz toxique résulte d'une combustion incomplète. إذا عندنا واحد الغاز سام تنتج على احتراق الغير كامل معروف وهو المونوكسيد دو كربون أي أحادي أكسيد الكربون هو غاز سام. Cinquièmement, parmi les gaz principaux de l'air mais il n'aide pas la combustion. إذا فهو واحد الغاز parmi les gaz هو من عدة هو الغاز ولكن لا يساعد على الاحتراق ولكن هو غاز أساسي من مكونات الهواء. من مكونات الهواء إذا غازان مهمين وهو لو ديوكسيجين والديازوت. قلنا لو ديوكسيجين هو لو ديوكسيجين سي ايد على كومبيستيون هذا نيد با لا كومبيستيون. شكون هو لو ديازوت هو ثنائي الازوت. Sur le dernier exercice, exercice 5. La combustion complète du butane est une réaction chimique, transformation chimique. إذا احتراق الكامل للبوتان تنتهي تفاعل كيميائي وهو تغيرات أو تغير كيميائي. إذا بutane عندنا هنا لو بيلون دو لا كومبيستيون. بutane بلس ديوكسيجين تعطينا لو بلس ديوكسيد دو كربون. إذا كومبيستيون كومبليت اللي عطانا دو corps, l'eau et le dioxyde de carbone. Premièrement, dans ce cas, quelle est la couleur de la flamme? Il est mis complète, la flamme est bleue. Deuxièmement, comment est la quantité d'air d'oxygène? D'oxygène est riche, ou l'angle là, suffisant, et كافية. Qui met l'oxygène, c'est كافية. Troisièmement, quel est le carburant? ما هو المحرق. شكون هو المحرق شون كومبيون كي ايد على كومبيستيون. اذا شكون هو لو ديوكسيجين. كاتريامون كي لو كومبيستيبل. لو كومبيستيبل هو المحروق. شكون هو اللي سيبي لا كومبيستيون هو البيتان اي البوتان. Cinquièmement, quels sont les réactifs? شنو هما لي réactifs؟ إذا لي réactifs sont des corps qui réagissent entre eux.
هما الأجسام الأولية، الأجسام المتفاعلة. شكون هما الأجسام المتفاعلة؟ هو البيتان والديوكسيجين. إذا هما نكتبو هنا لو بيتان et le dioxygène. Quels sont les produits? Les produits sont les corps qui apparaissent, qui sont formés après la combustion. هما l'eau et le dioxyde de carbone. هما الأجسام النواتج. هذو النواتج. Sur la dernière question. Comment peut-on prouver la présence de ces produits? Je connais les produits. هو l'eau, le dioxyde de carbone. Je connais le dioxyde de carbone. On peut l'identifier par le de chaud. Le dioxyde de carbone s'identifie avec le de chaud qui se trouve. هنا أن ثاني أكسيد الكربون يمكن الكشف عنه بماء الجير حيث يتعكر. بالنسبة للو هذيك الفابور دو سيدونتيفي par la condensation ديال الفابور دو. إذا الفابور دو اللي تكون تولي condensation ديال الفابور دو sur le paroi. إذا l'eau s'identifie par la condensation du vapeur d'eau. هذاك البخار الماء تيصطدم مع داك الجوانب ديال الريسيبيون ديال الإناء بارد وتعطينا لو. Au revoir, à la prochaine.